Bonjour, Bonjour madame. ça va la base? Vous allez bien? Là et vous? Alhamdulillah, wesh. كيفاش وراهم les autres? Ils sont allez, 10h10. Je pense qu'ils vont bientôt arriver, je sais pas. كملتوا درتوا سمات الاخر Oui. مع من درتوا مع بحا. Non, monsieur l'Arabie. اه oui. درتوا de 8h à 9h. Oui, شحال ils étaient combien؟ آه. ils étaient 13. Enfin إيه. 12. انتو كراكم ثلاثة. كيفاش ماكوش حابين تقراو ولا كيفاش؟ انا مانيش فاهمة. Je sais pas madame. Quelle idée. قول- ايه فوالا. قلتو ما نديروش en présentiel. Même en ligne, donc kiff la même chose. En ligne, en lettres. Ou la 13, même 13. Vous êtes combien dans la section? Euh, Peut-être 50. 50 هكذاك. Hmm. C'est quand tu es assisté au moment 13. C'est vraiment. Hmm. C'est malheureux. Ah, c'est malheureux. قولوا لي وين وصلتوا في تي بي؟ On a fini le TP. Enfin, خلصتنا la dernière question tapée à l'SQL. Très bien. درتو مالك لي تريغر. Pardon madame? لي تريغر درتوهم. لي تريغر. Non, pas encore. Elle a envoyé le TP. مزيان. باش نكملوا اليوم برك لي زيكسيبسيون هذوك تاع لي تريغر. المره اللي فاتت بقاونا 2 3 سلايد باش نبداو لوبتيميزاسيون. D'accord. إمم. باسكو l'optimisation ديروها TD. دونك ما على باليش كومون vous allez faire le TD هاديا باسكو رانا اون روتار بزاف. عندنا une semaine après les vacances ياك. هاديك لا سومين on va voir كيفاش باسكو باش نديرو فيها لانتيغو. راكم معايا؟ il faut se préparer باش نديرو l'intiro après les vacances. لا سومين هاديك. شحال راح نترك؟ نزيدو 2 3 minutes on commence. ومحمد وين راهو محمد؟ ديريكي وين راهو؟ أو ديريكي ما جاش. Madame, je pense qu'il essaie de se connecter. أها. On va voir. Moi, je pense qu'il arrive bientôt. حاوجة حاوجة ديريكي. وين راك ديريكي؟ محمد ما عندكش الصوت؟ بروبليم دو كونيكسيون. وي وي. علاش ما مشيتو صحابك محمد؟ علاش ما مشيتو ياسيستيو؟ يا خي قلت لهم نديرو اونلاين ما نديروش بريزونسيال. على جال لي زانترن على جال الكوفيد. مالك حنا درنا لكم كلش علاه ما جيتوش الاخر؟ على بالكم بلي لو كور كيكونوا هكذا في هاد الاخر تاعكم سي اوبليغاتوارمون؟ على بالكم قالوا لكم ولا لا لا؟ الو كنت تسمعوا فيا؟ J'ai parlé avec chef département ou le doyen la dernière fois, قال لي c'est obligatoire. تما l'enseignant قادر يدير لك 3 absences et exclure le module. دونك نتوما ما راكم قلتوا ما نجوش بريزونسيال ومام اونلاين ماكمش تجيو. دونك واش حاب يقول لنا نديرو لكم؟
نو ما كاينش هذه نورمالمون، عاود زيد يا محمد كونفيرمي هذيك العام اللي فات، هذا العام داروها اوبليغاتوار لو كوغ، ماشي لو تي دي، لو كوغ est obligatoire. كونفيرميت انا مع الشيف ديبارتمون ومع الدواير المره ديرنيير فوا. هذه سي اوبليغاتوار. عاود فيريفي لي زانفورماسيون تاعك وقول لهم سي با فوالا جوستومون. قال لك انا نقولوا ماشي اون لين، انا نقولوا اون بريزونسيال لو كور est obligatoire كي نديروا لي سيونس تاعنا اون بريزونسيال. كان خلينا كي نقولوا اون لين كاين دي جون اللي ما عندهمش لا كونيكسيون، بصح اون بريزونسيال سي اوبليغاتوار. نتوما ما راكم تجوني اون لين ني بريزونسيال. qu'est-ce qu'on fait يا هما هاي اون كومونس. خلينا من الحكايه هادو تاع الاخر. دونك جو في فو بارطاجي كيما قلت لكم نكملوا برك لوبتيميزاسيون. نكملوا لوبتيميزاسيون و اون كومونس اخر جديد. لوبتيميزاسيون نكملوا اخر تاعي. دونك لا راكم معايا؟ الو الو. Oui, Oui, madame. لا ديرنيير فوا وشفنا لي تريغر وشفنا لي زاسيرسيون. On a les assertions, donc il ne modifie pas le contenu à la base de données, alors que les triggers, ils modifient le contenu à la base de données. Les triggers, on a les assertions, donc il permet le contrôle, les données, alors que les triggers, kiff la même chose, elle peut faire le contrôle, mais en plus de ça, elle fait le côté. Donc, la dernière fois, donc on a fait ça, la recherche d'informations sur les triggers. Donc, on a l'activation, on a un trigger, on peut l'activer et on peut désactiver. Comment on active un trigger et comment on désactive. ودرنا هنايا كيفاش نحوس على لي تريغر. قلنا نروحوا للميتاباس ولا الكتالوج باش نشوفوا quels sont les triggers. Donc pour chaque utilisateur quels sont les triggers, tous les triggers ou là pour chaque base de données ou là pour chaque table quels sont les triggers liés à cette table ou là cette base de données. Donc هنا نشوفوا اليوم واش قلنا نكملوا نشوفوا les exceptions les exceptions. Si quelqu'un نبدا ندير لي تريغر تاعي دي فوا يقدر يكونوا عندي دي زيكسيبسيون. دونك هنا l'exception c'est quoi? C'est une erreur se produit pendant l'exécution d'un trigger. Donc معناتها كي يكون عندي un trigger je peux avoir des exceptions. Toutes les mises à jour produites par le trigger ainsi que par l'instruction qu'il a déclenchée sont défaites. Donc هنا هادوما معناتها des exceptions معناتها ils vont bloquer le trigger تاعي. Donc, on peut introduire des exceptions en provoquant des erreurs. هكا نقعدو نخدمو ولا نكون معايا. دونك هنا قلنا كي نبدا نديكلونشي لو تريغر تاعي ça se peut نتلاقى مع des exceptions. donc هاد les exceptions يبلوكيو لي لو تريغر تاعي donc il peut pas être exécuté. donc واش معناتها dès le départ ندير هادوما les exceptions. donc je me programme باش ندير les traiter هادوما les exceptions. donc on peut introduire on a des exceptions en provoquant des erreurs. هادوما اللي يديروا لنا les erreurs. Une exception donc on a c'est une erreur générée dans une procédure PLSQL. Comme dire au PLSQL, ok. Donc, elle peut être prédéfinie ou définie par l'utilisateur. Un bloc PLSQL peut contenir un bloc d'exception gérant les différentes erreurs possibles avec les clauses when. Pardon. Une clause when other than rollback.
دونك هنايا هاد الاخر تاعي هاد لا كلوز وين. دونك هنا elle gère le cas des erreurs non prévues. Donc هنا c'est pour ça نسموهم les exceptions. Donc c'est les erreurs non prévues. Mais احنا on peut avoir donc une on peut prévenir هادوما les exceptions قال dans le cas وين هنايا تاولا donc vous faites ça. إذا ما عنديش هاد لو كا ما هكذا باش لو trigger تاعي ما يتبلوكاش, il sera pas bloqué par la suite. دونك هنا واش نقدر نلقى دي زيكزامبل في الاخر تاعي معناتها وين دي فوا ما يلقاش لي دوني تاعي. دونك هنا نقولوا no data found. Donc cette exception est générée quand un select into ne retourne pas de ligne. معناتها هنا في لو كا كل ما تلقاش une information donc هنا qu'est-ce que vous allez faire. دونك هنا duplication تاع ان اندكس, واحد يكري ان اندكس ومن بعد واحد اخر يجي موراه يكري الاندكس سور لو ميم نو. دونك هنا نقدر ندير une exception. Donc c'est une tentative d'insertion d'une ligne avec une valeur déjà existante pour une colonne ou un index unique. Des fois par exemple هنا عندي تقدر تكون عندي une division par zéro. Donc une division par zéro هنا واش هنا نقولوا تعطيني indéfini ولا نو حالة عدم تعيين كيسموها نتوما في les maths. Donc هنا c'est une exception. Donc je peux la programmer comme étant une exception dans le cas où le reste par exemple ou là est zéro. Donc هنا créer une exception. Donc هنا نشوفوا par exemple في هذا le cas تاعي. Donc عندي employé عندي فيه le numéro de service وعندي service فيه numéro de service. Donc donc on va essayer de voir l'exception. Donc si le service de l'employé existe déjà ou là. Donc هنا كما هنا نقولوا حنايا تاع هاد l'information. Donc est-ce qu'elle existe ou là. Donc هنا في الاخر تاعي هنا واش قلنا كل ما نكري un service. دونك هنا واش لازمني كي نكري هنا سي كي نكري دونك لومبلوي عنده نيميرو دو سيرفيس اتاشي. دونك ايماجيني هذا لو نيميرو دو سيرفيس مازال ما سيزيتوش au niveau de la table service. دونك هنا il faut vérifier هادوما قلنا يا اخي المره اللي فاتت قلت لكم هادوما نقدروا نفيريهم بلا كلي اترونجير كيما نقدر نكريهم هنايا. علاش؟ باسكو كل ما نزيد ان امبلوي دونك عندي ان سيرفيس. دونك هنا نكريو هذاك كرييت ترايكر. دونك واش راح يفيريفي لي لو سيرفيس اسكو اكزيستي ولا لا افون. دونك اسكو بيفور ولا ابري. دونك هنا سي بيفور لانسيرسيون اور ابديت نيميرو سيرفيس في الداخل لومبلوي. واش راح نفيريفي فور اتش رو شاك لين واش نفيريفيها when a new service is not new. معناتها لازم هذا السيرفيس اللي راني كرييتو is not new بصح وين dans la relation service. Donc on déclare le numéro de service comme étant un integer. Donc نبدا نحسب. دونك نبدا نحوس عليه begin numéro de service نبدا به initialiser 0. دونك هنا select numéro de service into numéro de service ندير يجيبو منين بصح من la relation from la relation service. دونك راني في la relation الفوق راني نفيريفي la relation employé. Donc là, il vérifie est-ce que le service il existe ou pas. Donc where numéro de service égale à new numéro de service. بعد إلا لقاه ما كاش numéro de service égale à 0. Est-ce que كاين un service numéro 0 Allô تبعوا فيا Allô Oui, madame. Oui, Donc هنا on vérifie. كما les gens اللي كاين دي فوا ديروا هذاك لو نيميرو اوتو انكريمونتال بصح يبداوه من الزيرو. اسكو سا عنده une signification لو كان نبدا بالزيرو. دونك ما كان اوكين سينيفيكاسيون. دونك يبدا يدير هذاك لو كود تاعو يبداه بالزيرو ويجي رايح. دونك هنا فو با كومونسي دو زيرو. دونك هنا سوا واحد كي يبدا يخدم يديرو من الان يطلع دونك اوتوماتيكمون ولا دارو هو اوتو انكريمونتال دونك دي فوا يغلط يدير زيرو. دونك يفيريفي الى لو نيميرو دو سيرفيس تاعو بيسكو هو سي انتيجر دونك ماهوش زيرو. دونك il va vérifier الى لقى نيميرو دو سيرفيس يكال زيرو. دونك هنايا هادي ليكسيبسيون تاعي اسمها رايز. Donc هنا then rise application error. Donc هنا يلونسي le système تاع les exceptions. Donc هنا يعطي لها le code ويعطي لها
لو ميساج اللي حبيت تخرجوا توجور لو ميساج اللي راح نخرجوا سي اونتر كوت هاوليك لو ميساج هنايا numéro de service non correct ولا n'existe pas ولا par exemple et ainsi de suite فاهمين اسكو هنا سي فهمتوا l'objectif تاع les exceptions الو Oui. دونك هنا هادوما لي زيكسيبسيون دونك برك هنا يفو كي تبداو تخدموا تعرفوا كال سون لي زيكسيبسيون لي كي بوف برودويت في لي تريغر معناتها كي نولي راح نزيد هنايا ان نيميرو دو سيرفيس ولا نكري سيرفيس ولا معناتها ما لازمش يكون هذاك لو نيميرو دو سيرفيس ايكال زيرو باسكو قلت لكم انايا مومون دوني كاين دي جون اللي يخدموا هادو لو نيميرو دو سيرفيس اوتو انكريمونتال دونك يغلط يبدا يدير زيرو. Donc, on a un autre exemple. Donc, mettre en valeur par défaut si le champ ne contient rien. Donc, on a par exemple le salaire. Donc, on a affecté 5 000 au salaire d'un employé qui n'ont pas. Donc, on a un employé ما كاش ونروح نعطيلو un service نعطيلو الآخر etc. Ou là, par exemple, des fois pour contrôler, comme par exemple euh, un employé, par exemple, la situation familiale تاعو, donc il est célibataire. Alors que le nombre d'enfants نلقى plus que 1. Alors que le nombre d'enfants pour un employé célibataire واش لازم يكون شحال لازم يكون الو لازم يكون الو زيرو مادام نورمالمون. Voilà, c'est ça. Donc, هادو les erreurs, on ne fait pas attention. Donc, il faut vérifier. Parce que à chaque fois, on a trois types. Trois types d'utilisateurs. كاين اللي ما يعرفش الله غالب عليه وكاين اللي يغلط وكاين اللي يديرها بالعاني. دونك انا باش pour avoir par exemple واحد يحب يطرافيكي ولا يدير لي زالوكاسيون فاميليال دونك يدير له لو نومبر دونفون فهمتني كيفاش كاين دي فوا واحد يغلط اوليو لي طابي زيرو يكتب له 1 et ainsi de suite دونك هنا il faut vérifier قال نشوفوا هاد الاخر تاعي هاد لومبلويي الا شفنا لا سيتوياسيون تاعو فاميليال دونك ايكال سيليباتير دونك هنا لازم نفيريفي هادو لي زيكسيبسيون دونك واش لازم يكون لو نومبر دونفون ايكال زيرو هكذا الو Oui. Oui, هاوليك madame, on vous entend. هنا هاوليك هنا هنا ان اوتر اكزومبل ماشي ماناش في هذاك دونك هنايا ايماجيني دونك لا ندير واحد ماهوش دونك لا نافيكتي لو سالير تاع 5000 دونك انا نكري ان تريغر نعطيلو توجور لو نون تاع تريغر كيما موالف دونك توجور هنايا باش ندير لي زيكسيبسيون لازم ندير بون دونك قبل ما ننسيري ماشي حتى ننسيريه من بعد نرجع نفيريفيه دونك بيفور انسيرسيون اور موديفيكاسيون تاع لو سالير تاعو تاع l'employé pour chaque ligne bien sûr parce que là on doit vérifier كامل la base de données تاعي دونك هنايا نشوفوا when new salary is nul إلا كان لو سالير تاعو nul واش راح يزيد يفيريفي يسيليكسيوني دونك بيكن سيليكت 5000 into new salary دونك يحط له 5000 au minimum باسكو هنا سي لو مينيموم تاع لي سالير لازم يكون عنده au moins 5000 دينار دو سالير هكذا Est-ce que c'est clair? Allô? C'est clair pour ma part. Les autres, est-ce que c'est clair? Les exceptions. C'est important, la belle les triggers, c'est très très important au niveau de base de données. Là, c'est important. Madame, Oui. il y a une question sur le chat. Il y a une question chat. D'accord. Je peux lui dire question. وراهم عاود لي وراهو هدايا مانيش نشوف فيه هنا اي هنا وراهم هنا وين يخرجوا هادوما هنا صح هادو النوتيفيكاسيون وراهم الشات هادو وين يخرجوا قدام لو نومبر هذاك مادام قدام 16 ادغوات تاع 16 ايه يجتمعون واش يخرج لي هذا هنا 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 يدوس كوا ادغوات مادام ضربت مدام يمكن هذوك الزوج العباد خمسات هاي سي بون هذوك وخرج لي قبل ما كانش يبان لي باسكو كانت
Can you repeat, madame, ça coupe pour moi. Au niveau de SGPT, est-ce que manger pas des exceptions? Le système déjà prévu comme les exceptions créées par l'administration. شكون هذا؟ محمد ولا شكون؟ C'est moi, madame Mendel. واش ما فهمتش اسمك؟ حاول تقولوا ديريكتومون علاش تخرج من كاتك. Oui. J'ai pas compris votre question. Madame, l'engine, le système de gestion de base de données, est-ce qu'il traite les exceptions prédéfinies par le système, par exemple des exceptions, nul ou là, je sais pas comment, qui met les exceptions, l'administrateur ou celui qui واش gère, les exceptions d'un système? Quelles sont les exceptions d'un système? واش حبيت تقول؟ par exemple, la syntaxe ou la valeur اللي تدخل هذا ما يسموهمش les exceptions هادو. هذوك سي دي كونترول على حسب لي زانتاكس يا اخي. في المره اللي فاتت قلنا في الاخر تاعي في الاركيتكتور تاع لو اس جي بي دي كاين دي تروك سبيسيال بور فير سا بور لو فير لو كونترول تاع لا سينتاكس اكسيتيرا. هنا هادو لي زيكسيبسيون تاع ليوتيليزاتور. اوكي. هذا او نيفو دو اس جي بي دي تاع لو باز دو دوني تاعي كي ندير هادو اللي رانا نحكيو عليهم دوكا هادو اللي يجوا لي مع لي تريغر. علاش؟ باسكو قلنا لي تريغر سي دي ديكلونشور اوتوماتيك. فهمني؟ ولي تريغر صافي راهم يموديفيو في لا باز دو دوني. ما تنساش كيما قلنا المره اللي فاتت لو كان انا نسيري ان نوفو ايتيديون دونك واش حاب يقول لو نومبر تاع لي ايتيديون راه يطلع. دونك هنا اسكو تال ايتيديون دونك يقدر يكونوا عندي دي زيكسيبسيون هنا. فهمتني؟ دونك جو دوا فيريفي ا شاك فوا كل ما هذا ديكلونشور راح يديكلونشي لي راح يموديفي لي لا باز دو دوني. دونك كاين دي فوا دي زيكسيبسيون وين سوا لو تريغر تاعي دونك ما يفيريفيهمش. دونك ندير هادو لي زيكسيبسيون او نيفو دو تريغر. سمعتني؟ مدام وي في الدوكيومنتاسيون تاع اوراكل يقول لك في ال SQL a warning or an error is called an exception. كاين دي exception internally defined by the runtime system وكاين تاع اليوزر defined اللي اليوتيليزاتور هو اللي ديفينيهم. هي بصح هنايا رانا نحكيو حنا تاع لي تريغر. لي تريغر سي ماشي تاع السيستم، لي تريغر تاع ليوتيليزاتور. حنا راه اليوم واش حكينا اليوم؟ حنا درنا لي زيكسيبسيون تاع لي تريغر لي جو لي لي تريغر لي ديكلونشور ماشي لي زيكسيبسيون تاع السيستم. راك فاهمني واش حبيت نقول؟ لو اس جي بي دي وي مدام وي لو اس جي بي دي التريت لي زيكسيبسيون. ها من بعد نشوفوا باغ لا سويت حنا نديرو اوبتيميزاسيون تاع لا روكيت و ريبريز ابري بان. هادو كامل سي دي زيكسيبسيون ولا لا يديرهم لو اس جي بي دي ريبريز ابري بان. فهمتني؟ مي هادو لي زيكسيبسيون يجوا لي للتريغر. كي تكريي التريغر سي اون انتربسيون سيستم. نو هدايا كيكون لا ما نحكيوش هادية. لا سوري كي تقولي لي لا ديفيزيون سور زيرو هادية ماشي يديرها السيستم. هادي هنا كي نديرو باغ اكزومبل لو عندي ان تريغر ونقول باغ اكزومبل كي يكون عندي تال شوز دونك ديفيزي توجور باغ اكزومبل كالكولي لي لا موين. فهمتيني؟ صبري تشوفي واش نقول لك. توجور كي يكون عندي اون فورمول ولا اون فونكسيون عندي باغ اكزومبل دائما ديفيزي نقولوا بوغ افوار ان مونطون ولا دونك ديفيزي لي ا سور بي. ومن بعد البي راهي موديفيها الديكلونشور ولا لا راهي موديفيها. البي قال شاك فوا نقص لا كونتيتي شاك فوا نقص لها. فهمتيني كيفاش؟ ومن بعد مومون دوني باسكو هذا لو تريغر واش راه il est en train de modifier le B. عندي A sur B و le trigger راه en train de modifier le B. à un moment donné هذيك البي راح تولي نول. دونك هنا كيفاش راح يتبلوكا لو تريغر تاعي ولا لا il va se bloquer. دونك في هذا لو كا لازم نتريتي هاد ليكسيبسيون. مدام
Si on traite pas l'exception, l'erreur راح يجي. C'est ça. اكزاكتومون وي. يتبلوكا التريجر تاعك ما Oui, ما exactement. من يتكزيكوتاش. السيستم تجي في هذا من لو كا السيستم تجي سينيال. في هذا لو كا اللي لو سيستم تاعنا هو اللي يدير ليرور جون هذا ليرور يديكلار مع السيستم ماشي ليوتيليزاتور اللي ديفيني. اذا كان كاين لو كا وين لو سيستم واش ماشي ليوتيليزاتور يديفيني سمنا دقيقه كيفاش ماشي ليوتيليزاتور ليوتيليزاتور؟ سي سولوي كي كري لي ترايغر اي تو. دونك انت على بالك باللي تو فا كريي ان تريجر وي بعد في التريجر تاعك il va utiliser كيما عطيت لك ليكزامبل تاع عندي ا سور بي. وي التريجر تاعي راهي موديفي في لا فالور تاع البي. ا مومون دوني هذيك البي تقدر تكون زيرو. دونك انت لازم وي في هذا لو كا يتسمى لو ديكلونشور تاعك راه يمشي دون مانيير اوتوماتيك. اون كا او طيح الاخر تاعي زيرو ولا باغ اكزومبل اون فالور نيجاتيف. دونك هنا واش راح يدير لو سيستم تاعي باش ما يتبلوكاش؟ فهمتوني هنا؟ هادو لي زيكسيبسيون سون ليي مع لي تريغر باسكو راح سي دي ديكلونشور دون مانيير اوتوماتيك راهم يديكلونشاو. دونك لازم يلفو تريتي هادو لي زيكسيبسيون. قال باغ اكزومبل ا شاك فوا راني حندير دي لا نقص لا كونتيتي ا مومون دوني نقص لا كونتيتي نقص لا كونتيتي ا مومون دوني لو كان ما نفيري ما نديرش دي زيكسيبسيون لو كان تكون بالموا لا كوموند تاعي بموا دي فوا باسكو ما يا اخي قلت لكم لي كونترول في لي انسيرسيون حندير توجور دائما عندي ان كونترول دو تيل سورت ولا نخلي اون بلاج دو فالور ولا دو روبتور دو ستوك ولا يا تيل سورت باش لا كونتيتي اون ستوك ما تحبطش انا ان سوي. مي دي فوا واش راح نديرها نكونتروليها باش ندير انا راه عندي ان ديكلونشور اللي راهو يموديفيي لي واش راه يموديفيي لا فالور تاع لا كونتيتي اون ستوك. ها شاك فوا راه يموديفي لو كان ما نديرلوش بلي هذيك لابور يستنى وكان ما نديرلوش يفيريفي في تريغر ما استعملتش اسيرسيون. دونك ا مومون دوني نقدر نلقى لا كونتيتي اون ستوك بالموا. دونك هنا سي اون اكسيبسيون ولا لا؟ وي مدام مي ما كيسيون سي كو كي تجي اكسيبسيون جون لو ترايغر يحبس جون داك لو بلوك مش حيت اكزيكوتا. سي صا فوالا سي سا. وي خطرات من كي ترى اون ايرور سي فاني اون اكسيبسيون لي لو سيستيم يديكلونشيها ماشي لو ترايغر اللي يديكلونشيها. فواي باغ اكزومبل فوالا وي في هذا لو هذوك اون لو تريت با هنا مي هذوك اون لو تريت با هذوك هنا. وي اكزاكتومون كي يكون عندنا لو كا وين عندنا ليكسيبسيون يترات في الترايغر و لو سيستم راح يتريتيها دو لا فاسون بري ديفيني فيه سا ديبون كال سيستم انا نخدمو به. صح انت وعلاش تخلي واش قلنا المره اللي فاتت اسكو ندير اساس عند الباب ولا نخلي ندخل كلش ومن بعد ندير هادو لي زيرور؟ فهمتني كيفاش؟ علاش عندي دي زيكسيبسيون علاش نخلي لو سيستم تاعي تبلوكا من الاول على بالي بلي كي عندي اون فونكسيون وعندي ان ديفينيسيون دونك عندي ا سور بي ا مومون دوني جو بو افوار لو بي ايكال زيرو وعلاش نخلي السيستم تاعي تبلوكا ومن بعد نحبس ومن بعد لو سيستم يقعد يتيريتيها. فهمتني كيفاش؟ دونك يكون عندي دي زيكسيبسيون او نيفو دو ترايغر دونك essayez de l'éviter. Il faut éviter هادو les exceptions les erreurs les erreurs c'est pour ça نديروهم des exceptions avec les triggers. فهمتني l'objectif تاع هادوما les exceptions c'est pour les éviter باش ما نخلوش السيستم يحيتريتيها باسكو قلنا السيستم سي ابار كي تريتي هادوك les exceptions تاع قلنا اخي عندي les interruptions هادوك اكسيتيرا. فهمتني؟ الو وي مدام وي فهمت لا ديفيرونس ورانا حابين هنا واش راني نقول لكم نتوما يسمى هذه او نيفو دو لا كونسيبسيون تاع التريغر. كي نجي حندير لي تريغر تاعي ندير ان ديكلونشور جو دوا تريتي هاد لي كا تاع لي زيكسيبسيون تاع لي زيرور كي بوف سو بروفوكي او كورون دو اكزيكيوشن تاع لو تريغر. راني اكزيكوتي في لو تريغر تاعي يقدر هذاك لو تريغر عندي دي زيرور يصراو لي او ميم طون في الاخر نسميهم دي زيكسيبسيون نتريتيهم. دونك ندير في البي ال اس كيو ال كما شفتوا في ليكزامبل هنايا
دونك في البي ال اس كيو وقيلا راحت لاكم الاخر تاعي. راكم معايا هنا؟ وي مدام وي. Oui, madame. دونك هنا نتريتي هاد لي كا تاع هادو ما قلنا هادو لي زيكسيبسيون يجوا لي الاخر تاعي التريغر. تما كل ما ندير عندي كلونشور دونك نخمم اسكو يقدر يكونوا عندي دي زيكسيبسيون نتريتيهم. اون كا باغ اكزومبل راني نزيد في لو نومبر تاع راني اشاك فوا نزيد في لو نومبر تاع لي زيتيديون نزيد وانا عندي لي ريغل دو جيستيون تاعي il doit pas dépasser le 130. فهمتوا كيفاش؟ ايماجيني لو كان انا ما درتلوش اون اكسبسيون معناتها كي تلحق الاخر حبس واش حايب يدير. انا نقول له دائما تريغر تاعو واش رايدير راهي اشاك فوا انكريموتي لو نومبر تاع لي زيتيديون هكذا. الو وي مدام وي سي ريغل. فوالا دوكا لو كان ما نتريتيش هاد لو كا دونك لو سيستم لو تريغر تاعي يبدا يواسي ا مومون دوني. دونك كاين قلنا لي il dépasse وكاين لو تريغر تاعي يبدا يتبلوك ا مومون دوني كي يكون باغ اكزومبل il provoque des erreurs تاع لو سيستم. هاوليك هنا عندي ان اكزومبل هنا باغ اكزومبل قلنا تاع لا غري دو سالير دونك يفيريفي ان سالير دومبلويي. دونك هنايا لو سالير اي كومبري اونتر لي بورن تاع عليها معطيهوني في لا غري دو سالير. دونك هنا كيف كيف لا ميم شوز. هاوليك شوف كيفاش هنايا يكريهم. دونك كل ما نموديفي لو سالير تاعي على حساب لو غراد صافي هنا يقدر واحد يكتب واش قلنا هذوك لي تيب تاع لي زوتيليزاتور تاعي. يقدر واحد يدير سواء ان سالير قل من هذاك اللي راهو كاين في لاغري دو سالير ولا يفوت لاغري دو سالير تاعو. دونك هنا يفيريفي هاوليك لو سالير الاخر تاعي if new salaire inférieur au minimum ولا new salaire supérieur au maximum واش يدير واش يدير يكري اون اكسبسيون رايز ابليكاسيون. هذه الاكسبسيون تاعي هاوليك لو كود تاعها واش يقولوا لا سالير واش نعطيلو لازم يكون اونتر سايس نافيشيلو ميساج تاع ليغور تاعي. ومن بعد هنايا اكسبسيون when no data found then rise application. دونك وكان ما يلقاش دونك هنا لو غراد تاعي يقول لي incorrect. سي بون هنا بور لي زيكسيبسيون. دونك نشوفوا هنا جوست هنايا كيما قلت لكم قبيله سي اون ريزوم لي زيكسيبسيون تاعي ولا لي تريغر. ما تنساوش لي تريغر دائما كي تبداو ديروا كاش ابليكاسيون ولا دونك هنا سي بور لو كونترول اشاك فوا واش نقول لكم une application ولا ان لوجيسيال ما فيش لي كونترول دونك سي با une application سي با ان لوجيسيال. دونك اشاك فوا il faut insister على لي كونترول وماذا بيا انا لي كونترول يديروا دون مانيير اوتوماتيك. اذا كان عندي لو اي جي بي دي كي لا سور هاد لي فونكسيوناليتي وعلاش نو با اكسبلواتي هادو الاخرين. شاك فوا نعاود نانسيستي عليكم دير على اساس عند الباب ولا ندخل الخدمه ولا ندخل كلش وبعد نبدا ندخل نيتوايي. نو جو بريفير ندير هنايا ان فلتر au niveau de la porte. Donc هنا quels sont les conseils qu'on peut avoir ou là les plus importants. واش قلنا utiliser les triggers pour garantir que lorsqu'une opération spécifique est effectuée les actions liées ont tous été réalisées. N'utiliser les triggers que pour les opérations globales centralisées qui doivent être déclenchées indifféremment de l'utilisateur ou de l'application. Donc, on a d'une manière générale, donc on a quelles sont les opérations. ماشي كل واحد وحده الآخر تاعي. N'utiliser des triggers que s'il n'y a pas d'autres possibilités d'intégrer dans l'oracle. Par exemple, des contraintes déclaratives définies par la table qui m'a par exemple la clé étrangère. Comme l'exemple de la clé étrangère. Donc, puisqu'il y a avec le contrôle de la clé étrangère, donc, je me dis deux fois. Le contrôle, je me dis deux fois. Donc, ne pas créer des triggers récursifs. Par exemple, un trigger after update et une table qui ferait un update sur la même table. Maintenant, c'est récursif. Limiter la table ou la taille des triggers à la première utilisation. Donc, le trigger est compilé. Donc, هنايا واش حيد عندي هذاك اللي قلنا عليه في الاركيتكتور اللي كنت تحكي عليه هنايا.
دونك يستوكا ومن بعد يكون عندي دي زيرور هنايا باش نيفيتيو هذاك لو كا تاع دي زيرور دو سيستم. سي بون. الو Madame, j'ai pas compris. علاش ne pas créer des triggers récursifs. Pourquoi هنا من بعد Voilà, باغ لا سويت راكم رايحين نشوفوا لو شابيتر بروشان لي ترانزاكسيون. ترانزاكسيون دونك هنايا كيكونوا عندي دو زيتيليزاتور ولا دو ترانزاكسيون كيخدموا باراليل. دونك انا واش عندها واحد لازم تحبسو واحد تخدم. دونك هنايا كي Ok. ندير ان تريغر دونك افون لا موديفيكاسيون سور اون تاب ومن بعد ديرو كيفي واحد هو راه يدير ديجا لا موديفيكاسيون وانت تقول له قبل ما دير لا موديفيكاسيون تو في سا. هنا مومون دوني tu dois بلوكي هذاك لوبيراسيون على هذيك لا تاب باش تقدر تيكزيكوتي لو تريغر تاعك. سينو رايحين يخدموك شغل دوبل طرافاي. فهمتني؟ Ok, madame, merci. الو وي با دو كيستيون. Oui, c'est bon, madame, c'est bon, ça. نشوفوا دوكا لوطخ الاخر تاعنا. نشوفوا لوبتيميزاسيون دي روكيت. ما على باليش وين الاخر سي كو الا تشفاو كي كنا نقراو في باز دو دوني ما باش لي جون اللي داروا معنا باز دو دوني شفيتو في لا باز دو دوني اون دوزيام اني لي جون اللي قراو ما على باليش كاين لي جون داروا معنا. دونك كنا كي نديروا لا بروميير فوا كي قبل ما نبداو لو كور دوكا سي كو كي نديروا لا روكيت نديروها دون مانيير جينيرال نبداو نخدموا لا روكيت تاعي ومن بعد نقول لكم ميتنون ليطاب لي موراها توجور انا ما باليش الاخرين لي سينيور كيفاش يديروا مي دابيتود انا كي نقول لهم لي زيتيدون دونك فو فات لا روكيت تاعكم ومن بعد ان ايساي دوبتيميزي لا روكيت. كيفاش نوبتيميزيو لا روكيت باسكو اول حاجه سي لي جوانتور لا بلوبار تاع لي روكيت تاعي ال سو باز سور لا جوانتور. لا جوانتور لا كونديسيون تاعها وشنو هي لازم تكون ان اتريبيو كومون. دونك هذيك هي مي دي فوا انا دي زانفورماسيون ما نسحقهمش. J'aurais pas besoin, par exemple, une table فيها 5 colonnes ou une table فيها 5 colonnes. أنا j'ai besoin d'afficher que, par exemple, surtout كيما اللي يكون عندي les tables intermédiaires, juste باش ندير la jointure بيناتها. دونك هذه فيها 5 وهذيك فيها 5. واش ندير بهم أنا les 4 colonnes par la suite. نستحق أنا غير la colonne اللي ندير بها la jointure. دونك واش ندير نقول لهم les étudiants. دونك on optimise. واش حاب يقول ندير une projection. نخلي غير la colonne اللي نسحقها pour la jointure. الاخرين جو في با ليتيليزي مانيش حنا فيشيهم. دونك انا بدينا كنا نديرو افون شغل اوبتيميزاسيون. علاش باسكو كي يدير لا جوانتور واش كيسكي فا فير il va combiner كاع لي كولون. لا طابل تاعي الاولى فيها 5 ولا طابل تاعي فيها الدوزيام 5 دونك il va combiner راح يلصقهم لي دو. دونك هنا نقولهم pour اوبتيميزي دونك نسيو نخليو غير لا بروجيكسيون تاعي. هذه برك باش نلحق لكم لا نوسيون تاع لوبتيميزاسيون تاعي. واش حاب يقول اون اوبتيميزاسيون تاع لا روكيت. هكذا راكم معايا برك من ندخلوا باش نكونوا برك في الصوره. اسكو سي كلير برك هنا باش نبداو لوبتيميزاسيون. دونك هنا باش نقولوا سيكو في هذا الاخر تاعنا كاسكون فا فير. دونك سو كو فو دير بار اوبتيميزاسيون كاسكون فا اوبتيميزي. Pourquoi il y a un espoir d'optimisation des requêtes? Donc, on a des requêtes sont très coûteux. Donc, qu'est-ce qu'on va faire? Quelles sont les sources de temps supplémentaires? Ici, les tables sont volumineuses. Donc, on a le cas où on a le nombre important de données dans le. Comment on va faire? Ici, les résultats intermédiaires sont volumineux, qui la même chose. Donc, on a mal baliché là, je fais tout. Donc toujours يا اخي ما قريناش في الاجياف مي توجور قلنا لي اوبيراسيون اريثميتيك لوجيك وين حاين ندارو دونك ندارو او نيفو دو لا رام هكذا. دونك تكون عندي دونك عندي دي زونطري سورتي بين لو ستوكاج
et les opérations تاع d'entrée et sortie. اي n'importe quelle opération arithmétique logique دونك نجبدها من ستوكاج تندار في عالف تندار في لونيتي arithmétique et logique. دونك واش ندير اشاك فوا دونك نجبد لي دوني تاوعي نديهم ليوغال نتريتي هادوك لي زوبيراسيون ونعاود نرجعهم لو ستوكاج سواء لو ستوكاج فيزيك ولا لو ستوكاج لوجيك. متفاهمين هنا عليها؟ الو Oui, madame. دونك سي بور سا دونك هنا نخمو باش نديرو الاخر تاعي. دونك هنا كيفاش Madame, نشوف j'ai pas compris c'est quoi les stockages logiques. C'est quoi un stockage logique? في لي باز دو دوني رانا نستوكيو لوجيكمون ماشي فيزيكمون ياك متفاهمين عليا نهار الاول ياك هكذا. ستوكاج فيزيك قلنا سي لي سيبور فيزيك ديسك دور ميموار فهمني لي ميموار سكوندير هذاك الفيزيك. اي بور لو مومون رانا غير في اللوجيك اي جي بي دي سي لوجيك معايا يعني معاك مدام. فوالا. مدام كامل لي اس جي بي دي يخدموا لوجيك كاع لي جي بي دي لوجيك لوجيك باسكو باغ اكزومبل الاس جي بي دي اش 2 يخدم افيك دي فيشي ميم دي ماي فيشي صح وي بصح ميم عرفتي كيفاش ماي ترفدهم بصح من بعد كيفاش ترفدهم كيفاش ترفدهم لي دوني تاعك كيفاش ترفدهم لازم تستوكيهم فيزيكمون. إيه. ايه وهذاك الفيزيك واش حاب يقول حاب يقول لوجيك سي ايه فوالا. الفيزيك كي ترفدو تحطو في فلاش ديسك ولا تحطو في كارت ميموار ولا تحطو في ديسك دور هذا هو الفيزيك. اسمها لوجيك اوكي فهمتك. tout ça c'est le stockage mais il sera utilisé logiquement كيما لو كا تاع باغ اكزومبل شتو حنا كيما نقولوا هادو لي زابليكاسيون اللي راهم يعاودوا ديروا في بالكم شتو دوكا في هذوك لي زابليكاسيون اندرويد يقول لك باللي كيما انا لا ديرنيير فوا واحد يحب يفورما يبيع البي الاخر التليفون تاعو ولا يقول لك يقعدوا يكونوا لي فوتو ولا فهمتوني كيفاش الداخل يقدر يريكوبيري هذوك لي دوني تاعك ولا يقدر يريكوبيري لي فوتو. كيفاش علاش باسكو هنايا عندك هنايا كي سوبريمي الاخر تاعي مي سوبريميش فيزيكمون ريالمون كامل واش يسوبريمي دونك يسوبريمي لي زاندكس باش تندكسي ليهم. دونك ولا ود دوكا واش يديروا هادوما يكرييو يديروا ان موديول يعاود يروح يجيب هذوك لي دوني تاعهم مواسين يعاود يكري لهم من دار جديد لي زاندكس ويعاود يجبدهم. فهمتي كيفاش راهم يجبدوا الحكايه كيفاش راهم يجبدوا كيفاش يجبدوا لي دوني وي ماذا ما اللوجيك فيزيك هكا يعني. فوالا دونك لا باسكو يكونوا داخل ديجا راهم يكزيستيو لوجيكمون وعندهم دونك واش كي نحنا نسوبريميو لي زاندكس دونك جو بو با اكسيدي ما نعرفش وين راهي لانفورماسيون تاعي كالكو باغ elle est stockée quelque part logiquement بصح je peux pas savoir وين راهي باسكو تكري راني سوبريميت الاندكس. دونك واش دوكا نعاود دوكا واش راهم يدير يعاود يخدم هو من دارو جديد هذوك لي زابليكاسيون بو ريكوبيري هذوك لي دوني ولا لي فوتو ولا دونك يعاود يخدم من دارو جديد لي زاندكس يروح ياندكس يروح لهذوك لي دوني تاعي يريكوبيريهم. دونك واش يدير كيفاش يريكوبيريهم يكري ا زيرو لي زاندكس. سي بور سا سي امبورطون كنا نقريو نتوما ما قريتوش لي زاندكس وقتاش قريتو توحق العام اللي فات نسيت العام اللي فات ونا با في لو اجي اف على جال الكوفيد علاش شفتو كيفاش شفتي هنا لي زانفورماتيسيان كي تنقص لو بروغرام سي امبورطون هنايا سي لا ديفينيسيون تاع لي زاندكس كيفاش الفيشي اكسيتيرا سي امبورطون. وي مادام عاد الكوي ما نعرفوش بلي فيزيك ولا لوجيك وكامل دوك الصوالح. فوالا دونك انا نقصنا توت ان شابيتر اللي كنا نورمالمون نديرو في كنت لي بروميي طون نديرو في السيستم دانفورماسيون بعد ولينا نديرو في جي بي دي باز دو دوني بعد دوكا ماناش نديرو. دونك لي étudiants ils font pas la différence entre le stockage physique et le stockage logique. Oui, madame, c'est vrai. خلطوها لنا كاع. malheureusement oui دونك حنا ما باسكو كاين حوايج كي تنحيهم في الانفورماتيك ماشي واش نقول لكم احنا في لي زوتر سبيسياليتي سي با لا ميم شوز. كاين حوايجات سي لازم نعرفوهم ما نقدروش نقصوا فيهم
ماشي باش واحد يريفيزي على جال ليكزامان ولا باش يجيب لو موديول ولا باسكو حوايج تستحقهم ميم في حياتكم باغ لا سويت تستحقهم كيما هاد الحوايج لو كانت كيما هادوما اللي راهم يديروا لي زابليكاسيون يديروا هادو كاين حوايج دي نوسيون تاع الاس جي اف تاع لي زاندكس تاع لورغانيزاسيون اي تو سي امبورطون لازم نعرفوهم كيفاش اون اورغانيز لي تروك تاعي دون مانيير لوجيك كيفاش شغل تفتحوا مخكم ميم راه كي يكون عندكم بروبليم ولا تقدروا تلقاو دي سوليوشن نيتيليزون هادو لي نوسيون دو باز اللي كنا لازم نعرفوهم اي مالوغوزمون معليش اون ايساي دو سادابتي ليسونسيال حاجه ما تفهموش وما غيطي هكذا هنايا في هاد لو شيما رانا فاهمينو هاد لو شيما دونك هنا نيمبورط كال دونك عندي ان ستوكاج هنايا دونك نيمبورط كال اوبيراسيون لازم نديها ليوعل لونيتي اريثميتيك لوجيك اللي راهي في لارام يدير لو تريتمون تاعي وتعاود ترجع لي لانفورماسيون لا باز دو دوني تاعي هذه لوجيكمون ميم في الفيزيك كيف لا ميم شوز دونك سي جو فو effectuer un traitement sur une donnée دونك واش معناتها لازم نبعثها اكسيتيرا دونك هنا كي كنا حنا نديرو في الاجيال دونك واش نقولوا اسكو كيفاش ندير لو ترانسفير دوكا تاع لي دوني تاعي باسكو هنا لو شارجمون لونطري سورتي اسكو نديهم بار بلوك ندي لين بار لين اسكو نديهم فهمتوني كيفاش اسكو ندي كالا باز دو دوني اكسيتيرا دونك هادو كامل ايسيي هنايا نسيو كيفاش نوبتيميزيو لونطري سورتي شحال النومبر دونطري سورتي شحال راهم يكونوا ماذا بيا نقص فيهم وكاين حاجه اخرى سي كو في الاخر تاعي دائما نديرو في بالنا لي جوانتور سون فريمون كوتو بزاف سون كوتو اون تيرم دو باسكو علاش هو راح يدير اي كومبينيزون يلصق لي طابل تاعي ورسا لازم نخمم دونك واش جات هنا بوغ ليفالياسيون دون روكيت دونك هنا لازم اناليزيها سينتاكسيكمون ensuite transformer en plan d'évaluation donc d'abord لازم كما كنا نديرو في base de données donc نشوفو d'abord c'est la requête تاعي elle est juste syntaxiquement معناتها عندي لا كلي هذوك la condition de jointure راهي باينه donc اسكو عندي كامل لا كلي بريمير اكسيتيرا دونك هذوك لازم يكونوا syntaxiquement juste ومن بعد نشوف بلان ديفالياسيون باغ لا سويت moi نقول لهم لي ستوديون لا ديرنيير ايتاب سي ايسيي دوبتيميزي لا روكيت قبل ما نلحقوا لهنا هذا كنا اون دوزيام مان دونك هنا كيفاش ندير باش نعرف الاخر تاعي دونك كاين داروا ان تروك في البلان ديفالياسيون ان اربر دوبيراسيون دو لالجبر اورلاسيونيل دونك هنا نسي ندير شغل كوم كوا اون كونسيبسيون ولا ان بسودو نربط هكذايا دونك هذه كيما موالفين نخرجوك شغل قبل موالفين ندير كي نديروا لي زيتاب تاع لا روكيت تاع اون دوزيام اني دونك نقول لكم كال سون لي ريلاسيون ا انتيروجي ومن بعد نبدا ندير هذاك لو شومان تاعي دونك نكونيكتي الا مع البي ومن بعد البي مع السي ومن بعد السي مع الدي اكسيتيرا دونك ندير ان شغل اون اركيتكتور ولا هنايا لو كنا ما نسموهاش اركيتكتور مي هنا نسموها اربر ريلاسيونيل بدلنا عطاك لو كنت نقولها لكم اون دوزيام اني دونك هنا كيفاش نديرو لي زيتاب بور écrire une requête دونك هنا ندير ان بلان باش هنا جوست باش نعرف اسكو لا requête تاعي elle est optimisée ولا لا اسكو جو بو l'optimiser ou quels sont وين à quel point je peux optimiser la requête تاعي راكم معايا تبعوا معايا الو Oui, madame, c'est clair. Donc, il y a deux problèmes importants dans l'optimisation. Donc, énumération des plans alternatifs pour une requête. Pardon. Estimation des coûts de ces plans et choix de celui estimé être le moins cher. دونك هنا واش قلنا الاخر تاعي اول حاجه قلت لكم لي جوانتور سون فريمون كوتو دونك هنا باش نعرف وين ا كيل مومون جو بو اوبتيميزي لا روكيت تاعي دونك لازم ندير هذاك لاربر دونك هنا نقدر نشوف لو بلان التيرناتيف بور اون روكيت ولا دونك هنا كومون جو بو استيمي دي كو هذاك الاخر تاعي دونك هنا لازم نشوفوا لو ميور بلان كي نخرج هذيك لاربر donc le meilleur plan parce que des fois
نستعمل des tables intermédiaires. هذيك la table est-ce que لازمني deux tables intermédiaires pour arriver هذيك ولا une seule table. mais هنا bien sûr لازم نشوف هنا sémantiquement est-ce que واش حتمد لي ماشي هكذاك برك parce que des fois نستحق un attribut commun pour aller par exemple de A vers le C. Donc soit je peux passer par le B ou je dois passer par le D et le F. Quel est le coup هنايا وراه le meilleur plan اللي راح نديرو. دونك ندير لي deux arbres تاوعي ومن بعد قبل ما نيكزيكوتي باش نشوف وين راهو لو ميور نشوف. دونك هنا dans le cas sémantique dans le cas كيف هنايا techniquement كيفاش je peux aller de A vers le C. Est-ce que je dois passer par le B يكفيني ou là je dois passer par le D et le F pour aller à la هكذا. الو. Donc, l'algèbre relationnelle, donc c'est quoi? C'est un modèle formel permettant d'exprimer et de calculer les requêtes sur les relations. Donc, qu'est-ce qu'on va faire? Donc, on doit constituer un ensemble d'opérateurs algébriques. Donc, on a la sélection, la jointure, la projection et les opérateurs assemblistes, l'intersection, etc. Donc, لازم ناخذهم les opérations algébriques كما اللي موالفين les gens اللي يديروا معنا الاخر. Le résultat de l'exécution d'un opérateur est toujours une relation كما العاده. donc كل دايم دونك هنايا عندي résultat تاع l'opérateur donc n'importe quelle حاجه donc ندير sélection donc de plusieurs donc c'est une relation. La jointure entre deux relations donc c'est une relation. La projection et les autres opérateurs soit division ou soit union ou l'intersection là. Donc toujours là c'est la requête تاعي تعطيني une relation. Donc utilisé également pour l'optimisation de requêtes. Donc là الاخر تاعي. Donc une requête algébrique peut se présenter sous forme d'un arbre algébrique. هدايا واش لنا زياده قلت لكم افون كنا نخدموا الاخر تاعي كي كنا اون دوزيام اني في لا بروميير ايتاب واش كنا نقولوا définir les relations à interroger. Donc هنايا كان بعد با حتى لا ديرنيير ايتاب باش نقول لكم optimiser la requête. Donc هنا نو هنايا اون ايساي في الاول دونك كي نبدا نكري لا requête تاعي ندير ان بلان دو requête تاعي. دونك هنا واش ندير ان arbre تاع لا requête تاعي ونشوف ونخير لو ميور بلان تاع l'arbre تاعي. Donc, l'arbre algébrique, donc c'est une visualisation d'une requête sous forme une graphique qu'il peut faire linéaire. Donc, là, mieux. Comme l'exemple تاعي. Donc, واش عندي une projection, بعد عندي une jointure, بعد في la jointure, donc واش عندي كيما لا شفيتو حكيت لكم دركا c'est que des fois نسحق غير un seul attribut. Donc les autres attributs ما نسحقهمش. Donc نكتب كامل هنايا عندي واش حاب يقول. Donc je vais faire une jointure وراح نستعمل le code service. Donc واش ما نسحقش les autres informations. Donc ندير projection على le code service من projection على le code service منها. باسكو علاش نسحق غير le code service هو اللي حندير به la jointure. راكم تشوفوا في ليماج الفوق هاي لك هنا تاع la jointure تاعي. Donc هنايا job هنايا ID job ID دونك نسحق غير لو ID تاع لو جوب هو اللي حندير به لا جوينتور. دونك لي زوتر تاوعي ما نسحقهمش. ومن بعد باغ لا سويت بوغ افوار هذيك الاخر كيف لا ميم شوز. دونك هنا كيل سون لي زانفورماسيون كون نخليوهم وكيل سون لي زانفورماسيون اللي نديرو لهم وشنو نكاشيوهم. دونك واش حاب يقول ندير لين بروجيكسيون ومن بعد اشاك فوا دونك ندير هنا l'arbre تاعي هايديك راهي باينه. Donc les nœuds feuilles sont les relations de base. Les nœuds intermédiaires sont des opérateurs هادوما باسكو كنت معايا باش عم حاب يقول les opérateurs. Allô. Oui, madame, c'est la jointure, la projection, etc. Voilà la projection, restriction. Donc هادو كامل les opérateurs تاعي اللي راح نستعملهم في l'intermédiaire. غير قلت لكم pour aller de A vers le B donc je dois passer ou pour aller de A vers le C je passe par le B. donc هنا في البي واش لازم
Donc نشوف هادو لي زوبيراتور لي كونكدنواسيون. لو نو راسين سي لو ريزولتا. دونك هنا الريزولتا باسكو على بالك كيما موالفين نشوفو مانيش عارف كيفاش موالف تخدموا ما نقول لهم لي زيتيديون كل واحد من بعد باغ لا سويت كيفاش يبدا يلقى لاستيوس تاعو اسكو يبدا من الفوق الريزولتا ولا يبدا من تحت اسكو يبدا ان ابروش اسوندونت ولا ان ابروش ديسوندونت. سي بور سا مليح كي ديروا لاغبغ تاعكم هذه باش تعرف. دونك الريزولتا تاعي راح تكون من الفوق. دونك سواء ندير une projection ومن بعد je vais afficher le matricule تاع l'étudiant ولا le nom ولا le prénom ومن بعد نبدا pour avoir هاد الريزولتا واش لازمني ولا دي فوا شنو on commence من تحت كيما ما نقول لكم نبداو لا روكيت من الاريير كاع في لا فان ونبدا نطلع فيها بالعقل. دونك جو ديكومبوز لو بروبليم تاعي نبدا الاخر تاعي ونبدا نطلع تولي تطلع حتى تولي اون اربوريسونت. هاي ديك لاربوريسونت تاعي. راكم تشوفوا هنا الاخر تاعي وفاش مليحه هذه سي كو elle me permet de visualiser الاخر تاعي لا روكيت تاعي. نشوف هنا à quel niveau je peux optimiser la requête. هنا اسكو معايا راكم معايا الو Oui, madame. سي كلير هنا Oui. ما تنساوش ميم هادي سي امبورطون باسكو علاش كي نروحو باسكو كي تبدا يا قلت لكم هذه ساجو دون لو طون دو ريبونس. بعد دي فوا كان دي زيتيديون في البي اف تاعهم يقولوا لي مدام طويل. هي طويل بصح هنايا كيما تشوفوا في لا بروغراماسيون تشوفوا لا كومبلكسيتي تاع لي بروغرام. دونك ا شاك فوا نانسيستي دونك وعلاش هنايا كيف لا ميم شوز ميم هنا لا كومبلكسيتي تاع لي روكيت. Donc, si j'optimise pas les requêtes, donc le temps de réponse, il est vraiment important. Donc là, on essaie de faire une conception ferracée pour optimiser les requêtes. Kif la même chose qui est au niveau de programme, qui m'a dit l'optimisation, ou le S2I, c'est ça. Complexité, la complexité des algorithmes. Allô? Donc, on a les catalogues. Donc, l'évaluation a besoin d'informations sur les relations ainsi que les index impliqués, bien sûr. Donc, les catalogues, on a les informations. Donc, pour chaque relation, on a les numéros de tuples. Donc, les index, c'est oui, parce qu'on a les index qui m'a rappelé comme tout à l'heure. Donc, il y a la clé. Donc, on a pour optimiser, donc des fois j'utilise les index. Pour utiliser la recherche, etc. Donc on utilise les index. ما على باليش إذا تعرفوا واش معناتها un index ولا لا؟ الو الو Oui, normalement. Normalement, تعرفوا les index c'est quoi? C'est que l'index c'est une table de matière. Au lieu par exemple d'accéder à la base de données ou parcourir ou des fois ما نلقاش l'information تاعي donc واش ندير pour aller plus vite donc نروح l'index نكري un index. L'index en termes de stockage هنا ياخذ لي l'espace mais en termes de recherche il est très rapide donc il est efficace en termes de recherche. معليش هنايا ناخذ je consomme un peu d'espace نكري فيه l'index تاعي mais en termes de temps de réponse راح نربح الوقت. فهمتوني كيفاش؟ لا سي بور سا نكري ان اندكس اوليو نروح نباركوري كاع يتيك لاباس نكري غير ان اندكس. الاندكس واش فيه يكون فيه غير لي كلي ولي زادريس ما يكونش فيه كامل لي دوني سورتو كي يكونوا عندي لي طابل تاعي سون فريمون فوليومينو. دونك هنا كيف دونك انا عندي في الكاتالوج يا اخي قلنا المره اللي فاتت الكاتالوج نلقى كامل لي ريلاسيون تاعي هنايا نلقى لي زاندكس. pour chaque index لازم نكري ان ماب. دونك هنا لي زاربو من بعد هنا نقراو الفيرب ما قري كاين اللي قراو ايزيل قريتو لي فيرب قريناهم مدام pour notre section قريناهم. تاع الايزيل قريتو لي فيرب شفتوا لي زاندكس اللي من الفوق لي فيرب عندي لي زاندكس دونك ندخل للاندكس
من بعد الاندكس يقول لي اسكو تروحي ادروات ولا تروحي اكوش في البياب تاعي. بعد شاك فوا يديني لي في شاك فوا راني نحبط سي اون اربوريسونت. دونك من الاندكس يحبط لي الاخرين تاعي. دونك بور شاك اندكس ان arbre hauteur de l'index ça يدير à la hauteur ولا يمشي à la largeur les plus petites les plus grandes valeurs de clés et ainsi de suite. دونك هنايا لا ça dépend الاخر تاعي تاع نورمالمون عندنا تروك هنايا في البياب نديرو شوفوا لي زاندكس. دونك هنايا عندي كيما قلنا من قبيله نشوف هنايا في الاخر في الستوكاج تاعي تاع لي دوني تاعي نشوف ان اندكس اسكو راهو في الا ولا راهو في البي. دونك باش يدير في البلوك ا ولا في البلوك بي واش يدير سي كرياو دي نو ولا دي فوي. من بعد عندي دي زاندكس اشاك فوا نطلع الاندكس متر من بعد الاندكس داندكس اي انسي سويت. دونك نبدا من الاندكس متر الفوقاني كامل من بعد يقول لي نحبط دونك في لاوتور تاعي ولا الاخر تاعي اشاك فوا يقول لي اسكو سي لا بلو غروند فالور دو كلي من بعد سي لا بلو بتيت. دونك سي لا بلو بتيت جو كخوا سي ا droite ولا سي ا gauche ومن بعد الاخرى سي ا droite اسكو نروح vers la droite ولا سي vers la gauche. حنا اكاد مدام ما قريناهمش لي زاندكس مالوروزمون. ايه فوالا سي صح. جي هي با كومبري بيان. نورمالمون قلت لك على بها مانيش فاهمك مليح هنا. ايه لي زاندكس غير قلت لكم سي اون تابل دو ماتيير او ليو لي نروح لا باز دو دوني كاع تاعي نكرييها. دونك جو كري ان اندكس. الاندكس فيه غير لا كلي لا بلو غروند كلي من بعد هذيك لا بلو غروند كلي تبعثني لادريس ديريكتومون. كيما هنا باغ اكزومبل تروح نعطيك ليكزومبل تاعنا في الحياه تاعنا سي كوا الاندكس سي كي تروح للباتيمون كي تلحق لتحت في هذاك في البلوك لتحت كاين ديجا اللي تلقى يقول لك يحط لك كاع لي نو ولا باغ اكزومبل لو نيميرو هذوك الاخرين ويقول لك محمد حماش ولا كيف يسموه راهو في البلوك فلان الاخر كذا. دونك اوليو اللي تروح للباتيمون كامل تطلع لهم بالواحد تقصي انت هذا انت فلان انت فلان انت فلان انت فلان انت فلان. دونك واش معناتها تحط ان اندكس من تحت تقول باللي اكس ايكغيك راهو في تال ايطاج تال بلوك يعطيك لادريس ديريكتومون سي كيف كيف لا ميم شوز ان اندكس. دونك نكرييو ان اندكس يقول لي باللي لا بلو غروند كلي قال انا عندي لي زيتيديون تاوعي راهم ستوكيين كيفاش نستوكيهم لا بلو غروند كلي لا طابل ايتيديون راهي 50 و كرييتهم دي فاي 50 راهم في لادريس 120 ومن بعد ال 50 راهم في لادريس كذا راهم في البلوك اللي لادريس تاعو 121 ولا 125. دونك انا تعطيني لا كلي تاع ليتيديون 23 دونك على بالي بلي لا بلو غروند كلي راهي 50 و 50 وين راهم في لادريس 120 نروح ديريكتومون ل 120 ما نروحش ل 121 ما نباركوريش كامل الاخرين تاعي لا باز دو دوني تاعي. الاندكس هو اللي يديني لادريس ديريكتومون. فهمتني محمد ولا شكون اللي معايا؟ وي فهمتك مدام ميرسي. وي دونك يعاوننا في لو طون دو ريشيرش يكون قليل. فوالا غابيد ايه غابيد وي. هو اوتون كو باسكو علاش الاندكس راح تكرييه طون دو كونسوماسيون ديسباس اي كونسومي الاندكس. شوفوا حنا ايه بيان سور. فوالا سورتو كيما نتوما التريتمون ديماج راح توكي لي زيماج تاعك او ليو فهمتوني كيفاش نقدر نكريي ان اندكس تاع لي زيماج يقول لي شاك ايماج ولا باسكو شاك ايماج عندها هذوك الاخرين تاعها لي زيكس ولي زيكغاك لي تو هذوك الاخرين تاوعي. دونك لا ندير ان اندكس يديني ديريكتومون سورتو كي يكونوا قلت لك لي زانفورماسيون لي لا باز دو دوني تاعي تكون تري فوليمي. مدام وي اورون على تريتمون ديماج لو كور عنده 5 مينيت تبدا تاع تريتمون ديماج. خلاص سي بون كملوا برك هذا السلايد باش نكملوا الاخر. Donc le catalogue il doit être rafraîchi périodiquement donc et automatiquement manuellement. Donc نقدر نديرو d'une manière automatique ولا الاخر تاعي ميم هذاك اللي كان يحكي على الاندكس. دونك الاندكس تاني لازمني واش نديرلو ريفريش دونك نديرلو لا ميز اجور باسكو نقدر نزيد لي دوني تاوعي. دونك جو دوا مي اجور الاندكس ايماجيني دوك راني في الباتيمون او جا سكان جديد دونك واش حاب يقول لازمني ندير لو رافريشمون تاع الريفريش تاعي تاع لي دوني تاعي باش ورا اخرى كي يجي
واحد ولا يحوس على اكس ولا يكراك يلقاه هكذا. دوكا من بعد المره الجايه باش نشوفوا لي شومان داكسي اي كورسبوندونس داندكس باش نشوفوا لي زاندكس هكذا. الو مدام وي D'accord, madame. مدام بعتينا لي كور. ايه خلاص اوكي دوك من بعد نبعث لكم ليكو تاع كاع واش درنا. مدام هذو اللي دوكا فتنا عليهم صوالح اللي ماشي نقراهم ولا ديجا قريناهم؟ وشنو هذو لي تروك اللي كنا نشوفهم تاع الارب الجبريك تاع لي زاندكس وكامل. هذا راح هذا سي نديروهم شابتر دوكا اللي بيان جاي سور. سي سا. اوبتيميزاسيون ولا بديروهم في في الاخر في تيدي بي لا ديروها ولي زاندكس راكم ديروهم في تي بي. درتو لي زاندكس ولا ما درتوش كاع؟ زالي كري دي زاندكس ما كريتوش كاع لي زاندكس؟ نو كريتو في تي بي لي زاندكس ولا لا؟ دوك ما يشعب اليوم نورمالمون نشوفها نو كلها باش تكريو باسكو باش تكريو لي زاندكس او نيفو دو دي باز دو دوني نورمالمون فيها كوم ليكزيكسيون تاع لي زاندكس باش تشوفوا ليتيليتي تاع لي زاندكس بارابور كي تشوفوا في لا ريشيرش تاعي كي يكون عندي ان اندكس وكي يكون ما عنديش ان اندكس كيف اسكو سي لا ميم شوز ولا لا باش تشوفوا الاخر تاعي باسكو انا جي في ان تروك كوم سا في الاخر تاعي في الماجستير تاعي دونك اون ا تيستي دونك باش تيستي لابروش تاعي دونك اون ا تيستي لابروش سونز اندكس اي لابروش avec index تشوفوا هنايا لا كومبلكسيتي تاع البروغرام ولو طون دو ريبونس avec index شحال راح تربح الوقت وسونز اندكس شحال راح كيف لا ميم شوز نديروا ليفالواسيون دونك كيف لا ميم شوز ميم مره اخرى باش مدام تشوفوا وي. ما فهمتش اسكو لوبتيميزاسيون كامل جون هذا هو لو كور ولا جون هذه الانتروداكسيون ولا سي كوا باسكو مازال اوبتيميزاسيون مازال فيها يا وليدي مازال ما كملناش الوغ اسمها مازال هذوك اون انتروداكسيون سي سا. مازال كاع شوف هادو كاع هادو كاع لي زاندكس اوبتيميزاسيون تاع لي روكات هاولي كاع يا بيان مازال ما كملناش هذا ورانا في البدايه هذه مازال البداية les ومازال. requêtes تاعي en utilisant la première chose qu'on a pour optimiser donc utiliser les index ومن بعد نبداو نشوفو هكذا شوفوا برك مع واسمو اوكي شكون ميرسي هذاك مدام. محمد ولا كيف يقولوا له الديريغي تاعكم شوفوا كيفاش نزيدو سيونس اخي لا تفهمنا هو المره اسمه اللي فاتت باش نزيدو سيونس باسكو ساعه ما تكفيش ايوا اخي انت قلت لي نشوفوا مع لي خلاص زيتيديون مدام. نقول لك اون بروفيت شوفوا معايا هذا اون بروفيت قبل لي فاكونس ماشيش مدام وين حكيت على انتيرو. انت مور لي فاكونس سي اولين لوم بريزونسيال. نو نديروها اون بريزونسيال جو في دوموندي ان سال اوكي من عند شاف ديبارتمون ندير لكم بريزونسيال لي كيستيون مدام واش يجيو في الانتر واش يجيو لي كيستيون كاين دي كيسيون دو كومبريهنسيون ماشي حفاظه وي واش انا نديرو انا كي ندير انتيرو عاد في بالك بلي انتيرو اونتر تي بي بي اربر هذه تجي ولا ما تجيش مدام هذه البي اربر واتسوا لي زاندكس مازال ما حطناش يجيو مازال ما درناش كي نديروها من بعد نشوفوا لا تدخل ولا ما تدخلش ساهل يزيدو اسمو بوزيت ساهل. فوالا حتى نكملو ومن بعد نشوفوا واش يدخل واش ما يدخلش انت تخمم غير على لانتيرو خمم على الفهم هذوك اللي كي تروح كاش اونتربريز يديروا لك لونتروتيان يسقسيوك على كاش حاجه تقول لهم ما نعرفهاش يا ولا ودي لا مدام قبل ما نروح لونتربريز لازم نكمل الماستر ماذا ساهل. بداو كان يدير الماستر ومن بعد يقعد يربع يديه ويقعد يشوف يا نورمال مدام ساهل. سهله كيفاش سهل حنا نديرو لي دو و ميم طون وي سي فري مدام صح عندك الحق لي دو ميم طون مخممش لازم نخمموا في الخدمه قبل على القرايه الخدمه هي الصح اي فهمني كيفاش باسكو كاين دي جون تروح افيك اون بون موين الوغ كو كي يروح يسقسيك دي كيسيون مع بانال ما كان بونجور. والو ما تعرفش تريبوندي لهم ميم في البي اف تاعك العام الجاي ما تقدرش تخدم واش من فايده
peut pas proposer des solutions. Alors que surtout هذوك اللي يديروا un sujet théorique ولا مثلا Bonjour, يديروا une proposition de sujet Bonjour. des solutions ولا. ça va, vous allez Donc bien? إلا ما كانوش عندك des Alhamdulillah. informations هكذا un Alhamdulillah. background Donc, هذاك voilà, vous اللي تقدر avez, تخدم به donc, تخمم به. كيفاش vous avez fait راح tous vos cours Lyoma en ligne, c'est bien ça? فهمني؟ Oui, exactement. دونك شوفوا D'accord. محمد يا أخي واحد ما شوفوا مريض كيف ça va? تفاهم معاهم وقتاش نديروا ان سيونس اون بليس هكذا محمد. Personne n'est malade? ان شاء الله Pour le مدام moment, داكور. rien à signaler. دوك alhamdoulilah. نقول له انا دوك نقول Moi, له. j'ai fait un test, il s'est avéré négatif, donc